ما چی گپ جنگ ءَ۔ گوشی گڑا پٹوالا بس معاملہ ٹھیک بی؟ گوشی بالکل ٹھیک بی، نی نگندی۔ نی فرمائنی، سبحان اللہ۔ ارے زلیخا، او زلیخا گوشدار، تو بر روئے سنگے شدی شرمسار۔ تو بر روئے سنگے شدی شرمسار۔ زلیخا خیال بکن، تو یک سنگی ئے، یک بتی ئے، یک ڈوکی ئے، دیما ترا شرم کئیت۔ تو گوشے اے منا گندی، اے منی حالا کہ نہ سنگ دیست کنتی، نہ سنگ چما روک مانے، نہ سنگارا قدرتی ہستیں۔ ترا پہ وتی سنگ ءِ واسطہ غیرت گریتی، زلیخا کم خیال بکن، گڑا من وتی رب ءِ غیرت ءَ چون مکناں؟ تو بر روئے سنگے شدی شرمسار، تو بر روئے سنگے شدی شرمسار، مرا شرم ناید ز پروردگار، مرا شرم ناید ز پروردگار۔ قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ اے زلیخا، من اللہ ءِ پناہ لوٹاں، نہ منی دست دراج بیت کنت تئی دیما، نہ منی زبان گویا ہنچیں سلیں ہبر در کننت۔ من نہ لوٹاں کہ قیامت ءِ روچا اللہ منارا رسوا بکن۔ زه خجلت که در روز قیامت۔ مسلماناں، ما و شما قیامت ءَ نہ ترسیں، چم بوٹیں گناہ کنیں۔ بچار یوسف صدیق ءَ را، نوجوانے، سیر و آروس بھی نہ کتا، جوانی ءِ جذبہ ءَ، اور جنین آدمی تنہا حسینے آئی ءِ دیم ءَ اوشتاتا، جنین دعوت گناہ دئیگ ءَ، اور یوسف چی گوشی کہ من قیامت ءِ ترسیں۔ زه خجلت که در روز قیامت، چو افتد بر زناکاران عظامت۔ قیامت ءِ روچا وقتی اللہ تعالی زانیانا یک کرے ءَ اوشتارینیتے اور گوشی زانیانا رسوا بکنے، چے رسوائی ئے کہ زانیانی شرمگاہاں چے ہنچیں بدیں گندیں آپ رچی کہ تمامیں میدان محشر ءِ مردم چرائی ءِ بدبوا چے دماغ ترکنتے آیانی۔ زه خجلت که در روز قیامت، چو افتد بر زناکاران عظامت۔ جزای آن جفا کیشان نویسن۔ اگر مرچی من تئی ہبرا را ہو بکناں، اگر مرچی من تئی گویا ہبرا را رد مکناں، اگر مرچی من تئی دعوتا را قبول بکناں، تو زانیانی لسٹ وقتی بنیتے، زانیانی فوج وقتی جدا اوشتیتے، زانیانی سزا وقتی مرتب بیتے، گڑا من کئے بیاں؟ من اشانی سردار بیاں، رسوا بیاں۔ جزای آن جفا کیشان نویسن، جزای آن جفا کیشان نویسن، مرا سر دفتر ایشان نویسن، مرا سر دفتر ایشان نویسن۔ عزیزان محترم، ہمودا چہ واپس تری حضرت یوسف علیہ السلام درک درکا درآیگ ءِ کوشش کنگ ءَ۔ اللہ رب العزت ءَ وتی نبی ءِ مدد کو اور دروازگ پچ بیان بیتاں۔ یوسف درآیانی، دروازگ پچ بیان ءَ یوسف درآیانی۔ آخری دروازگ بچتگا، زلیخا رسید یوسف ءَ را پشتا چہ دامنا را دست جتے کہ مرو یوسف۔ حضرت یوسف علیہ السلام ءَ را تیزی ءِ توکا چو کہ روگا یا پشک پشتا چہ تل بی درت۔ لیکن یوسف درت چہ دروازگا اور زلیخا بھی آئی رند ڈنا درت۔ دیمی نیمگا چہ زلیخا ءِ لوگ ءِ واجہ پیداگ ات۔ حیران بی، چی قصہ ای مرچی؟ یوسف درکنانی تستا پیداگی اور پشتی نیمگا منی جنی آدم ہم درکیں پیداگی۔ زلیخا ءَ دی کار خراب بی۔ اگر منی لوگ ءِ واجہ جست بکا یوسف ءَ را کہ چی ہبرے، آ و سچی کنتی تو من خراب بیتوں۔ پیسر تر چرشیا چی کہ یوسف چیزے بگوشی تو یوسف ءَ وار مدے، وت شروع بکن۔ ہاں، جنیں آدم ءِ مکر و تدبیراں چہ اللہ پناہ بدے۔ چی گوشی جنیں آدم یوسف ءِ متعلقہ؟ اللہ تعالی فرمائنی، واستبق الباب وقدت قمیصه من دبر والفیا سیدها لدی الباب۔ شیخ گوشی، قالت ما جزاء من اراد باهلک سوءا الا ان یسجن او عذاب الیم۔ گوشی، ہاں، مرچاں غلامانی حال اشیں، ما اے رودینیں، چکش کنیں، مزنش کنیں، نی کہ مزن بیاں، نی وتی بانکانا بدنظری ءَ چاراں۔ اے زلیخا ءِ گپ بیتا۔ من ہلتے وتارا دست قضا کنائینتا ادا آتکگوں۔ اشیارا جیل بکا یا ہنچیں سزائے بدے کہ دگہ برے غلامیارا چوشیں جرأت مبی۔ یوسف علیہ السلام ءَ دی کہ من دزارا نگے، دزا منا گے۔ نی شریں مصیبتے بی۔ گوشی، آئی بلاہیں للکی زبانی گونا، کوکار سلواتی کو، ہر سی بھی ریچگا لگتا۔ چار مردم بھی مچ بیتا۔ یوسف علیہ السلام سر جہل ہے۔ کنے منی خبرا؟ گڑا ما آنگو نشتگوں، آ منی گورا اتکا۔ اور من وتی جان چھڑائینتا، اگر بھروسہ کن۔ عزیز محترم، دلا نہ لگے۔ زلیخا ءِ لوگ واجہ ءِ دلا یوسف ءِ حبر نہ کپت کہ یوسف گوشی انچو مجرم و انچو گوشاں گوشی۔ اللہ رب العزت ءَ نہ لوٹت کہ منی نبی ءِ اے داغ دور مبی۔ اللہ رب العزت ءِ مرضی ہمے بی کہ منی نبی یوسف ءِ سرا اے بہتان کہ زلیخا ءَ جتا بلے دور بہ بیتیں۔ ارے نبیانی سرا بہتان ایوکا زلیخا ءَ یوسف ءِ سرا نہ جتا، بلکہ حضرت موسیٰ ءِ سرا بھی یک جنینے ءَ بہتان جتگ۔ حضرت موسیٰ علیہ السلام ءِ سرا بھی یک جنینے ءَ بہتان جتگا کہ حضرت موسیٰ ءِ دشمن ات قارون، اور قارون ءَ یک جنین آدمی مست کو کہ مرچیگیں شپا حضرت موسیٰ واز کنتے اور زنا ءِ تہا مذمت ءَ بیان کاں۔ تو پادا بگوش کہ اے موسیٰ، دوشیگیں شپ سجیں تو منی گورا گوما ہور گوازینتا، مرچی نی زنا ءِ متعلق واز کن۔ جنین آدم ءِ دل لرزگا لگی کہ من خدائے نبی ءِ سرا اے الزام بجناں، قارون ءَ گوئے بلے اے پیلک گندے گینیا چی پریں درو تئی۔ اے کمبختیں مالا چی دل زیرگ ہم ہر کسی کار نہ۔ پہ دو حبر کنگا ترا را چی بی گوشی، من ترا اے پیلک ءِ زراں دیاں۔ یک برے گوشی، اے ایمان شرتریں چیزے۔ جنین ءَ گو پدا گوشتی، اے زراں چون یلو بدیاں؟ آخر زرش گیش بیت۔ گوشی، بدیش، بدیش، من گوشانی، بلے من یک برے گوشانی۔ گوشی، یک برے بگوش۔ حضرت موسیٰ علیہ السلام واز و تقریر کنگئے، شپا مجلس ہزارانی مردمیں، نبی اللہ اوشتاتا بیان کنگئے، جنین آدم پاد اتک اوشتات۔ اے اللہ نبی، یک ساعتے منی ہبرا گوش بدار۔ شی بلے آئی سمجھے مسئلہ ای جست کن، گوشی چی بگوش، چی گوشت؟ گوشی مرچی ادا مزنیں بیانے تو کنگا ئے کہ زنا چو خرابی، زنا چو خرابی، دوشیگیں شپ تو منی گورا گوازینتا۔ اور دنیگا تی چادر ہمودا پش کپتا، کدی کائے بری؟ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام سرا چہ بگر تا پادا بالکل ہنچو سور ترے لرزگا لگے، ایر کپ چہ منبرا چہ دیما شو اوشتات۔ گوشی، بگوش اے جنین آدم، تو وت نہ گوشگا ئے، ترا یکے پرماتا، کیا ترا گوشتا؟ موسیٰ علیہ السلام نبوت جلال چمانا جنین چارت کن۔ جنین بدن لرزگا لگے، گوشتی، منا معاف کن، من توبہ کتا، من دروگ بستا، من گو وارتا، من قصور کتا، منا ای خبیثی قارون پرماتا۔ نی حضرت موسیٰ علیہ السلام گوشی، اے پروردگار، انگا ہم تو صبر کنے، تی نبیانا زنائے تہمت بندگایا، انگا ہم تی غیرت جوش تو کنے، اے اللہ۔ ہما ساعت عزیزان محترم، اللہ رب العزت حکم دا کہ قارون، قارون راج، قارون قوم، قارون خاندان، قارون لوگ، قارون خزانہ، اے زمین بترک، درستان ایر بر۔ تو حضرت یوسف علیہ السلام سرا بہتان زلیخا بست۔ یوسف ءَ نرم نرم ءَ جواب دا کہ ہبر چونیں کہ زلیخا گوشی، من میاریگ نیاں، اگر باور کنے۔ لیکن زلیخا ءِ لوگ ءِ واجہ ءَ تسلی نبی، اللہ نہ لوٹت کہ یوسف ءِ سرا اے داغ پشت بکپی۔ چی بی ہمے وہدی ہمے زلیخا ءِ جند ءِ سیاداں چہ یک جنیں آدمے وتی چک ءِ میچینگا بی، آ ہم ہمے شورا کئے اوشتوک بی، ہمے گپانی گوشداروک بی۔ ہما چک کہ شیر مچگئے معصومیں، باریں 6 ماہیگیں، باریں 4 ماہیگیں، باریں 5 ماہیگیں، شیر مچیں چک مات ءِ پستانا یلا دنت، دیما گوں زلیخا ءِ لوگ ءِ واجہ کنت۔ اور ہنچو گپ جا، ہنچو کہ یک مزنیں مردے، کماشیں مردے، گویا ہوشیاریں مردمے چتو ہبر بکاں، اے چک ہمے پیما گپا لگے۔ وشهد شاهد من اهلها، اے معصومیں چکا گواہی دا، شاہدی دا کہ اے بادشاہ مصر، تئی عقل باریں شتا، تئی عقل باریں شتا۔ یوسف ءِ ہبراں گوش دار، زلیخا ءِ ہبراں گوش دار، عقلا چی بھی کار بگر۔ ہبر کئی راستا من ترا سوج دے، عقلا چی کار بگر۔ یوسف ءِ پشکارا بچار، یوسف ءِ پشکارا بچار کہ دیمی نیمگا چی درتا یا پشتی نیمگا چی درتا۔ اگر دیمی نیمگا چی درتا، بزاں یوسف دروگ بندی، زلیخا راست گوشی۔ دیمی نیمگا چہ پشک ہما وہدی دری کہ وقتی مردیں آدم حملہ کنگئے جنین سرا اور جنین کہ ہستیں وتی دستا آئی جیگا سک کنتیں وتی بچائینگے واسطہ، تو مردیں آدم پشک دیمی نیمگا چہ تل بیتیں۔ اور اگر مردیں آدم وتی جندا را ہٹائینگئے اور جنین آئی رندا بجیتیں، تو پشتی نیمگا آئی دامنا را جنین داریتیں۔ گڑا پشتی نیمگا چہ پشک تل بیتیں۔ تو اے بادشاہ مصر، اے عزیز مصر، ترا خدایا عقل داتا، یوسف ءِ پشکارا بچار کہ دیمی نیمگا چہ درتا کہ پشتی نیمگا چہ درتا۔ فلما رأى قميصه قد من دبر۔ یوسف علیہ السلام ءِ پشکارا کہ وقتی عزیز مصر چارے، دہ گندی کہ پشک پشتی نیمگا چہ تلیں۔ نی دیمے گوں زلیخا کو گوشتی، قال انه من کیدکن، ان کیدکن عظیم۔ گوشتی، اے زلیخا، توبہ چہ شمے جنینانی مکرا چے۔ الزام بھی یوسف ءِ سرا جنگا ئے اور گناہ بھی تئی وتیگے، اے ڈولیں مکر و فریب۔ شیطان ءَ را چیزے ہر گونا بہا کنگا شو۔ تکڑا تکڑائیں ہر اتاں، یک شہرے ءَ شو۔ یک بزرگے ءَ دی گوشتی کہ اے چیاں ترا گونا؟ گوشی، رو بہا اش کنا۔ ارے اشاں گرم شو، گراک مچ۔ اے کو، اے چی ہے یار؟ اے من تکڑے نے گوشی، اے ہر غرور، غرور، تکبر۔ اشیا گوں کئی گوما بہا کنے؟ گوشی، اشیا گوں مالدارانی گوما بہا کنا۔ مالدارانی گورا انچو چو بہا بی۔ مالدارا یکے چار پیسہ کیسگا بی، سنچو انچو آسمان بی، کسی سلام بی نہ۔ خیر، اے چی ہے نام کے؟ اے چیز گوشی، بلے اے بچاری ہر ہر دستر کتے گوشی، اے لمپی ہر نزورے، ایشیا و کس نہ گری، وہ لاگرے، کمبا ایشیا کئے گری؟ گوشی، او چوشیں گراک کہ ایشی ءَ کسی نہ۔ ارے، اے چی زانا؟ گوشی، اے ہستے، ایشی نام مکر، فریب، ٹھگی۔ اچھا، ایشی گراک کئے؟ گوشی، ایشی گراک دنیا ءِ جنین۔ اے من برساں چو منی مال انچو بہا بی کہ پہ من ہچ نہ بچی۔ اللہ رب العزت قرآن پاک توکا فرمان کنتے کہ شیطان مکر کہ استے نزوری ضعیفی مکرے، لیکن جنین مکر فرمائنی کیدکن عظیم، شمے جنینانی مکر چہ شیطان مکرا چہ بھی مسترے۔ الا ماشاء اللہ، اگر جنین آدمی وتارا اللہ اور اللہ رسول کشکا بکن، جنین مقام ہمینچو بلند بی کہ مردین رسد نہ کن۔ عزیزان محترم، ادانی یک مسئلہ شمارا من سمجھائینا کہ اللہ رب العزت یوسف علیہ السلام پاک دامنی واسطہ چکی زبان پر کو کہ چکی است شاہدی بدا۔ حقیقت اشے کہ چکانی شاہدی دیگ، چکانی حبر کنگ، یوکا یوسف واسطہ نبیتا۔ اللہ رب العزت اے دنیا توکا چند چکارا، چند چکارا اے سعادت نصیب کتا کہ آیا کسانی شیر مچی حالتا کلام کتا، حبر کتا۔ چنچو چکاں؟ شش چکاں۔ شش چکاں کسانی شیر مچی حالت توکا کلام کتا، حبر کتا۔ اللہ حکما چی۔ یکی و ہمشی، ہمے چکیں کہ حضرت یوسف پاک دامنی گواہی دات۔ دومی چکیں، دومی چکیں اللہ نبی حضرت عیسیٰ علیہ السلام۔ نام اش کتا نبی ہے، حضرت عیسیٰ علیہ السلام۔ کئے حضرت عیسیٰ؟ حضرت عیسیٰ ہمائیں کہ اللہ رب العزت حضرت عیسیٰ را وتی قدرت نمونہ کو، دنیا دیما ظاہر کو۔ اللہ تعالیٰ فرمان کو کہ من ہما اللہ ہاں کہ ما بغیر پت و بغیر مات ہم چیزے پیدا کت کناں، اور بغیر پتا ہم چیزے پیدا کت کناں، اور بغیر ماتا بھی چک پیدا کت کناں۔ فرمائنی منی نمونہ دنیا ءِ توکا ظاہر ہے، آ کسے کہ آئی ءَ نہ پت ہستے نہ مات ہستے، اگر چارگ لوٹتے برو حضرت آدم ءَ را بچارے کہ حضرت آدم ءَ را نہ پت ہستے نہ مات ہستے۔ حمد بے حد مر خدائے پاک را، آں کہ ایمان داد مشت خاک را۔ یک پنچ خاک حضرت آدم علیہ السلام۔ اللہ چہ خاکا چہ آدم را پیدا کو، نہ پت داری نہ مات داری۔ پدا اللہ رب العزت بی بی حوا را پیدا کو بغیر ماتا چی۔ اللہ رب العزت بی بی حوا چہ حضرت آدم چی پیدا کو۔ سبحان اللہ۔ خدا شان بچار کہ چہ مردینا چی اللہ حوا پیدا کو۔ میں گوشم بلو۔ اللہ تعالیٰ فرمان کنتے کہ اے دوئیں نمونہ قدرت دنیا ہم منی دستا، بے پت و بے ماتا بھی من پیدا کو، اور بے ماتا بے جنین ذریعہ چی بھی ما اولاد پیدا کو، من انسان پیدا کو۔ نی من لوٹاں کہ آخرت دنیا را پیش بداراں کہ بے مردیں آدم ایوکا جنینا چی بھی ما اولاد پیدا کناں، خالی ماتا چی اولاد پیدا کناں، پت مبی۔ ارے بے پدر فرزند پیدا می‌کند۔ بغیر پتا کہ اسے ہم اللہ تعالیٰ فرزند پیدا کنتے۔ چنانچہ صورت چی بی؟ بی بی مریم غسل خانہ ءَ سر و جان ششتگنتی، گد گورا کتنتی، تنینگا در نیتکا ڈنا خدا ءِ قاصد جبریل اتکرتے۔ انسان صورتا جبریل امین غسل خانہ ءِ توکا حاضر بی۔ اللہ فرمائنی، فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا۔ اللہ تعالیٰ فرمائنی کہ من جبریل ءَ را دیم the اور انسانی صورت ءَ دیم داتوں۔ آ غسل خانہ ءِ توکا کہ شت، بی بی مریم ترس کہ اے مردی آدم اے جاگہ ءَ چتو اتک؟ قالت، چانی کی جنینا، قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ گوشی، من خدایا چی وتی ربا چی پناہ لوٹاں کہ منارا تئی مصیبت و ضررا چی محفوظ بداری۔ گندگا چم ظاہرا تو شریفی مردمی معلوم بے، بلے آخر ادا ترا چی کارے کہ تو ای جاگہ منی گورا اتکی؟ گوشتی، اے مریم، فکر مکن۔ قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا۔ اے مریم، فکر مکن، پہ منی ادے آیگا پریشان مبے، من انسانے نہ آں، من فرشتہ آں، من جبریل آں، من تئی پروردگار قاصد آں۔ اللہ رب العزت منارا دیم داتا تاکہ من ترارا اللہ طرفا چے یک شریں خوبصورتیں اولاد نصیب بکناں۔ چونکہ مریم مضطرب شد یک زمان، چونکہ مریم مضطرب شد یک زمان، ہمچناں کہ بر زمین ماہیان۔ بانگ بر وی زد نمودار کرم، بانگ بر وی زد نمودار کرم، کہ امین حضرتم از من مرم۔ از سرافرازان عزت سر مکاش، از چنین خوش مہربان دم در مکاش۔ حضرت بی بی مریم گوشی، عجیبیں ہبرے، تو گوشے کہ من ترا بشارت دیاں کہ ترا اللہ یک مردیں چکے دنتیں، لیکن من و جنین چکے آں، من دنیگا سیر ہم نہ کتا، اور خدا نخواستہ من دنیگا بدیں راہ بھی و نشتگوں۔ قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا۔ من فاحشہ جنینے نیاں اور منارا نامحرمیں مردمے دست پر نہ کتا اور نہ من نکاح کتا، اولاد چہ کجا چکے؟ جبریل جواب داں، قال كذلك قال ربك هو علی ہین۔ جبریل امین جواب دیگیں کہ تئی رب فرمان ہمیشیں کہ اے مریم، تو نکاح بھی نہ کتا، مردین تئی نزدیکا بھی نہ اتکا، لیکن من اللہ لوٹا کہ وتی قدرت ذریعہ چہ ترا را بغیر مردین نزدیک بیگا ترا اولاد بدیاں۔ اور ما اشیارا دنیا دیما وتی قدرت یک نمونہ کنیں، ظاہر کنیں۔ بی بی مریم گو، ہرچی اللہ امری، آئی ءَ زو بی بی مریم آستینگ تہا وتی دپارا سک کو اور یک حب آستینگ تہا کتی۔ جبریل حب چی ات کہ اللہ حکم ات۔ اور از حکم پروردگار حضرت عیسیٰ شکم مادر توکا قرار گیا۔ ماہ و روچ روان بیتاں۔ حضرت عیسیٰ علیہ السلام ساعت پہ ساعت شکم مادر توکا مزن بیان بی۔ حضرت مریم بیچارہ حتی الوسع بچائینگیں وتارا، مجمعین توکا نرو، مردمانی توکا نرو، تنہا کوٹی توکا عبادت پروردگارا کنگیں۔ لیکن آخر آ روچ رسے کہ نی عیسیٰ علیہ السلام گوشی من نی دنیا آیگ لوٹاں۔ 9 ماہ پورا بیتاں۔ حضرت عیسیٰ لوٹی کہ نی من ڈنا در آیگ لوٹاں۔ نی بی بی مریم پریشان بی، نی من چون بکناں؟ عزیز محترم، اے وقت جنین سرا باز سختیں وقتے۔ اے ہما وقتیں کہ اولی اولادیں۔ اے وتی جنین آدم خواہش داری کہ منی مات منی کشا بہ بی، منی عزیز منی کشا بہ با، منی وارث منی کشا بہ با۔ سختیں وقتے، خدا بزاں باریں مراں کہ زندگ بیاں۔ لیکن بی بی مریم شرما چی کسی آرا حال ندان، در کئے دیم پہ جنگل روانہ بی۔ جنگل ءَ رو اور ارسی رچگا ءَ رو، جنگل ءَ یک درچکے چیرا نندی، گوشی، مبادا کس بہ خون آغشتہ چون من، مبادا کس بہ خون آغشتہ چون من، میان خلق رسوا گشتہ چون من۔ مرا اے کاش کہ مادر نمیزاد، اے کاش کہ من ماتا پیدا مکتینتی۔ مرا اے کاش کہ مادر نمیزاد، اگر میزاد پس شیرم نمیداد۔ اور اگر منا ماتا پیدا کتگا، منا را شیر ممیچینتینتی، تاکہ من بے شیری ءَ شدا چی بمرتینتوں، لیکن اے روچ بد مرچی منی دیما میاتکینتی۔ قرآن توکا الفاظاں گوش بدار، فأجاءها المخاض إلى جذع النخلة، یک مچ کنٹیا تکا داتا نشتا اور اے وتی چی گوشگئے؟ قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا۔ کاش کہ من چرے روچے آیگا کہ من مریم بمرتینتوں اور من ہنچو گار بیتینتوں کہ منی نام و توار کس مہ اشکتیں۔ ہمے وہدی اللہ رب العزت ءَ برزا چہ ندا دا، فرشتہ ذریعہ چہ آواز بی۔ فناداها من تحتها ألا تحزني۔ اے مریم غم مکن، اے مریم فکر مکن، قد جعل ربك تحتك سريا۔ تئی پروردگارا تئی واسطہ وت انتظام کتا۔ جہلا بچار من مزنیں اے جنتوکا یک چشمہ شیرینیں آپ پیدا کتا۔ وهزي إليك بجذع النخلة۔ اے مچ کہ استیں ویرانیں مچ، بے بریں مچ، اشیارا بچار، من تئی خاطرا بچار، من ثمردار کتا، مچا ناپریں۔ ضرورت نہیں سر کپگے، خالی مچ کنٹا کم سریں، تئی تمامیں کٹ توکا ناکایا رچنتی۔ فرمائنتے، فكلي واشربي وقري عينا۔ سردیں آپ چشمہ چہ آپ بر، نائے دانگاں بر، وتی دلارا ڈڈ بکن۔ اور فکر مکن، دیما بچار، یک ہنچیں خوبصورتیں اولادے تئی دیما ایریں کہ تو چاری تئی دل سرد بی، تئی چم سرد بیاں۔ اور اے مریم، فإما ترين من البشر أحدا۔ حضرت عیسیٰ وقتی تو زیرے اور روانہ بے شہر نیمگا، مردمی اگر تو گندے ترا جست کننتے، فقولي إني نذرت للرحمن صوما۔ گڑا تو مردمانا بگوش اشارہ سرا کہ من روچگاں، من ہبرے بھی روچگاں، تو من کسی گوما ہبر نہ کناں۔ کسی آرا ہبرے حالے ہستے، منی چک گوں عیسیٰ گوما بکن۔ حضرت بی بی مریم شو چکارا زرتے۔ آ بزاں تمامیں ملک گولتگش کہ مریم گار انت۔ نی دیم پہ جنگل پیداگاں۔ ادا کہ اتکاں، دیتے بی بی مریم و پیداگے، لیکن یک چکی اشیارا بغل ہے۔ بس تو زانے ملامت کنگ شروع کی۔ ہمینچو زبان، ہمینچو ہبر۔ اے گوشتش، قالوا یا مریم لقد جئت شیئا فریا۔ اے مریم، اے چی کاری تو کو؟ اے چی ترا گونے؟ دگرے گو، یا اخت ہارون، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ اے مریم، تو وتی پت و ماتانی نام گڈیں۔ تئی پت چونیں شریں لائقی ءَ، تئی مات چونیں نیکیں جنیں آدمی ءَ، اے تو چی کارے کو؟ فاشارت الیہ، بی بی مریم ءَ اشارہ کو کہ منی زبان بندیں کہ من روچگاں ہبر کت نہ کناں، دیما گوں من مکنے، دیما گوں منی فرزند ءَ بکنے، شمارا وت جواب دنت۔ ہاں۔ اے ہبر ءِ سرا گندتر چلتا اور گوشتش، قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ اے شیرمچیں چکے مارا کجا دے کہ ما ایشاں جست بکنیں؟ کدی شیرمچیں چکاں ہبر کتا؟ بگریتاں درو۔ حضرت عیسیٰ ءَ دی کہ منی ماتش مان ترینتا، منی ماتش مان ترینتا، ہر یکے ٹیلگاں کشگے وتی۔ تو حضرت عیسیٰ ءَ وتی مات ءِ پستان ءَ را یل دات، دیما را کتے ہمشانی نیمگا۔ سبحان اللہ۔ اور چی گوشگا لگے؟ قال انی عبد اللہ، آتانی الکتاب وجعلنی نبیا، وجعلنی مبارکا اینما کنت، وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا، وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا۔ اے مردماں، دیما گوں من کنے، من خدائے بندہ ہاں اور خدایا منا وتی نبی بنائینتا، دیم داتا اور اللہ منی قدمانی توکا ہمینچو برکت ایر کتا، دستے کہ منی یکی جسم سرا بی بی، آئی بیماری شفا بی۔ کوریا را من دستا چما دستا، تو دستا بزیر آئی چم سرا بموشاں، کور چم پچ میا۔ مردگی است قبر سرینا من بوشتا ٹھوکر بجنا مردگ زندگی۔ اللہ منارا برکت کتا دیم داتا۔ عزیزان محترم، اے ہما جان و جہاں حیران تو، سبحان اللہ، اے اللہ عقل حیران تئی قدرت کارا تی۔ اے ہما جان و جہاں حیران تو، صد ہزاراں عقل سرگردان تو، صد ہزاراں عقل سرگردان تو۔ طفل را در مہد پیغمبر کنی۔ قربان بہ بیں اے اللہ تئی، تو طفلا را مات ءِ لاپ ءِ توکا نبی کنے دیم they. طفل را در مہد پیغمبر کنی، وز ہما پسران ما تغییر کنی۔ عزیز محترم، اے دو چک بیتا، شش چکا ہبر کتا من گوش شمئے خدمتا، سیمی چکا گوش بدار۔ سیمی چکیں، سیمی چک فرعون ءِ سرگوپ ءِ، فرعون ءِ جنک ءِ سرگوپ ءِ چک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چہ پیمی آئی واقعہ گوشدار۔ بنت فرعون را زنے بد ماشتا، مومنا بد موقن بودے ایمان شان، لیکن در باطن بودے از صالحان۔ سالانی سال وتی ایمان چیر داتا کہ فرعون سرپد مبی، اگر نہ مارا ٹکر ٹکر کنتے۔ لیکن آخر دا چند روچا ایمان چیر بی۔ شانہ کردے در سر دختر روان، شانہ می افتاد زنارا زنان۔ ارے آیا یک روچے سررندے گونا اور فرعون جنکار سائی سرارا رندگایا۔ اتفاقاً آئی دستا چہ ہما سررند کہ ہستیں بنا کپت۔ نی کہ بنا کپت، بیچارگ بے حال بی کہ من فرعون لوگ آیا، فرعون جنک دیم آیا۔ بلے تو دل توکا زور پر بی، خدائے محبت عشق وقت جوش توکا کہ تو انسان بے اختیار بی۔ زبان آ چہ در کئیت کہ مشو محروم تو از کافران، منکر دین خداوند جہان۔ اللہ رب العزت نام را گریتے، بسم اللہ گوشی اور سررندارا چست کنتے۔ فرعون جنک ٹیلہ پچ در کایا۔ تو کئی نام گئے؟ اللہ کئے؟ اللہ کئے؟ گوشی اللہ کئے؟ اشی آتی نی و پرچے چیرے بدی۔ سبحان اللہ۔ چیر دئیگ ضرورت نئے۔ سینہ ترکی منی اگر من چیر بدیاں۔ ارے نالہ را چنداں کہ خواہم می‌کشم، سینہ تنگ آید، سینہ می‌گوید کہ من تنگ آمدم فریاد کن۔ من ہرچند لوٹاں کہ وتی راز ءَ ظاہر مکناں، لیکن منی سینہ گوشی نی من ترکاں، اگر تو ہچ نہ گوشے، جلدی کا زبان ءَ بھی کار بند۔ گوشی، اللہ کئے؟ بگوشاں ترا؟ گوشی، ہو، کئے؟ گوشی، فإنه هو ربي وربك ورب أبيك ورب السماوات والأرض، هو الله وحده لا شريك له۔ اللہ کئے؟ منی ربے، تئی ربے، تئی پتے ہم پروردگاریں، زمین و آسمان بھی مالکیں۔ گوشی، اچھا، منی پت؟ گوشی کہ وہ منا درستانی مالک۔ گوشی، تئی پت وہ ہوا۔ گوشی، من رواں وتی پتارا حال دے۔ گوشی، جلدی برو، من نشتگوں ہمدا، من نہ بچاں۔ آفرین بی بی اے جنی آدم تئی ایمان سرا۔ آفرین بی بی تئی ایمان سرا، اے جنی آدم، اللہ تئی قبرارا نورا چہ پر بکاں۔ نی ای گریوان بی شو وتی پتے گورا۔ زار گریان گشتاں دختر روان، پیش فرعون رفت و بس زاری کنان۔ گریوان گریوان پتے گورا لوگا شو اور گوشتی، کہ ابی ای ماشتا دارد بیان، غیر تو ہست یک خدائے دو جہان۔ اے ابا، مرچی نوکیں حالے من اشکتا، نوکیں ہبرے اشکتا، ہچبر من نہ اشکتا۔ اے کہ ہستی منی تربپ و منی خادمہ، منی مولد، مرچی گوشی تی دوئیں جہان خدا دگرے تو نئے ابا۔ گوشی، برو گرے بیارتی، و مصیبتی بھی آس چہ منی لوگا روک بیتی، گرے بیارتی۔ خدائی خطرہ تو کبھی۔ گپت آرتے، سمجھتے کہ من نہرے دیا، ترستے دارا، بیمے دیا، تور چمے دیا، جلدی توبہ کن تو منا سجدہ گا۔ گوشی، منا دگرے گوش توبہ منا گوشا۔ جنین کمزور میں اشارہ، چو چم سہر دے وتی راہ کارا۔ جنین آدم پیدا دے۔ ہاں، اے ہما جنین ءَ کہ اشانی سرا ہزارانی مردین قربان بہ باں۔ ہما جنین، ہما جنین۔ فرعون ءَ گوشت کہ چشیں ہبرے تو کتا، خیر، پرواہ نیستی، توبہ بکن۔ گفت فرعون توبہ کن تو زی بیان، گو مرا ہستم خداوند جہان۔ اے جنی آدم توبہ بکا اور ہنی بگوش کہ جہان خدا منا، من فرعونا، منی خدائی قبول بکا، من ترا معاف کنا۔ جنی آدم زانت کہ ای ودی من کئی دیما اوشتاتگوں، جلادی دیما۔ بادشاہی بھی ہمشی گیں، ملک بھی ہمشی گیں، حکومت بھی ہمشی گیں، راج بھی ہمشی گیں، قوم بھی ہمشی گیں۔ اور مرچی مسلمان ہمینچو نزور کہ کلمہ ظاہر کت نہ کنا۔ اے جنی آدم ہے، شیر دلیں جنی آدم ہے، جواب گوشدار گوشی۔ گفت نئے من خوف دارم زی بیان۔ اے فرعون، وتی گوشانی پکی ءَ را بکش، گوشانی کرپات ءَ را بکش، من اے ہبر ءِ بیان کنگ ءَ ترا چہ بھی نہ ترساں۔ تئی چک ءِ دیما یک برے گوشتگوں، تئی دیما 100 برا گوشاں۔ گفت نئے من خوف دارم زی بیان، کہ ہست اللہ مالک کون و مکان، اے دوئیں جہانانی مالک تو نئے، بلکہ ہما ذات ایں کہ آئی نام اللہ ایں۔ گفتم من خوف دارم زی بیان، اللہ مالک کون و مکان، بالیقین خلاق عالم ہست او۔ ارے جہان بھی ہمائی پیدا کتا۔ فرعون وتی دل ءَ وش مبے کہ من گوشاں من اللہ ءَ مناں، تو گوشے چہ منا بھی کشئی جاگہ دے گو۔ تو آئی وزیر بلکہ بنگ لوٹے، من ترا آئی وزیر بھی نہ کناں۔ ہاں۔ گفت بالیقین خلاق عالم ہست او، ارے شرکت غیر ندارد اندرو۔ آئی خدائی توکا کسی شریک بیت نہ کن۔ فرعون ءَ گو، آخر گڑا تو منارا چی سمجھے؟ من کیا؟ ما ادا مپتا نشتگوں، ادا ما کمردانی بستا۔ من کیا؟ منی متعلقہ تئی عقیدہ چی ایں؟ ہاں، بچکندگا لگے، گوشتی، تئی متعلقہ؟ بلے، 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 بلے۔ ہمے گپا جست بکن کہ تئی متعلقہ منی عقیدہ چی ایں؟ گوش دار من ترا گوشاں۔ ارے کیستی تو بندہ عاجز ذلیل۔ آفرین بی بی جنی آدم ترارا۔ فرعون پیمیں جابری ءَ را چی گوشی؟ کیستی تو بندہ عاجز ذلیل، پیش آ قدرت نما رب جلیل۔ ارے منی بزرگیں پروردگار دیما تو آئی یک عاجز ذلیل کچکیں بندہ ئے، تئی حیثیت چی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ تو نزانے فرعون غصہ پارہ ڈگری چڑت برزا۔ جلادے لوٹائینتا۔ گوشی ببندے اشیا، دور بدے زمینا، اشی چاریں دست و پادانا سلا بجن۔ جنیں آدم اش دور دا زمینا، مخلوق مچ تماشا چارگا۔ راستی دست زمین سرا ایر کو، بلاہیں کلہ آسن دست دلا ایر کو، ہتوڑی گوما جلادا ٹوک، رگ سست زمین تہا شت۔ خون ٹنگار بندے۔ چپی دست ہنچو، راستی پاد ہنچو، چپی پاد ہنچو۔ اے جنیں آدم کدی ہوش، کدی بے ہوش۔ فرعون گوشی، ہاں بگوش، چے گوشے؟ گوشی، منی خبر ہمائیں کہ منی رب اللہ۔ منی رب اللہ ایں۔ گوشی، اے چو نہ منیتی، برو ایشی لوگا کہ ایشی چکاں بیارے۔ دو جنیں چک بیاں ایشی، یکی 3، 4 سال مسترین، یکی شیر مچی۔ گوشی، اے جنیں آدم، اگر تو نہ منے، ما تئی چمے دیم ءَ تئی چکاں ہلار کنے، ہلار۔ گوشی، مرضی مالک۔ مستریں چکارا ہلاری کو۔ جنیں آدما وتی دل ءِ سرا صبر کو۔ دعا لوٹتی، خدایا، اے کمزوریں دلارا ہمت بدے۔ اللہ، اے کمزور، اے اللہ، وتی شراب ءِ محبت ءَ منی قلب ءِ توکا تیز بکن۔ ارے می‌دهد ساقی پیالہ گاہ راست و گاہ چپ۔ سبحان اللہ۔ می‌دهد ساقی پیالہ گاہ راست و گاہ چپ۔ اے شراب کدی اللہ ءِ عشق ءِ پرشتہ نگو، کدی راستی نیمگا کایاں بارے نہ، کدی چپی نیمگا کایاں بارے۔ ارے او دنیا ءِ خفیفیں گندیں شراب ءِ وروکیں انسان ءَ۔ شرابی ئیں انساناں، مرداریں گویا بدبوداریں دنیا ءِ شراب ءِ وروکاں، شما بے عقل ئے، شمئے عقل گاریں۔ اے چی شرابے کہ جندے بوکاں، دپ شمئے بوکیں چہ پرن نشا ختم بی شو۔ ارے شمارا شمئے نبی محمد ءَ چونیں شرابے وارینتا، شما بے خبر ئے۔ ارے محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءَ عشق اللہ ءِ شراب گون بیتا، دست دل ءِ توکا بیتا۔ اور وتی امتانا یک یک گٹے وارینتگی، اور ہر کسی ءَ اے شرابا را چشتا، بہ قیامت تک ہوشا نئیتی۔ محشر میں کہیں گے محمد سے سب مست شراب الا اللہ، سب مست شراب، مدہوش تمہارے۔ ہے ہوش تمہارے، آئے ہیں پی پی کے شرابیں الا اللہ، پی پی کے شرابیں۔ عزیزان محترم، حضرت جنید بغدادی قبر توکا ایرش کو۔ جنید بغدادی، ہاں، اللہ والانی ذکر اشکنے ایمان تازہ بی۔ جنید بغدادی وفات بی۔ عزیز و وارثاں قبر توکا یل یلا دا، قبرش بند کو روانہ بیتاں۔ ہپت قدم ہپت گامش نجا، منکر نکیر قبر توکا رستا۔ نادینتے جنید بغدادی آرا اور گوشتش کہ من ربک؟ اولی سوال ہے، من ربک؟ ہر کسا ہمیں سوال ہے۔ بگوشا جنید، تئی رب کئے بیتا دنیا توکا؟ چمی چو چست کتاں چارتے۔ گوشی، شما منگشا سرا برابر نہ۔ جنید بغدادی منکر نکیراں گوشی، سبحان اللہ، شما منگشا سرا برابر نہ۔ حیران ہے، یہ چونی گپی کنگے؟ یہ چطور؟ گوشی، بابا، شما ہنیگی جستا کنے، ہما روچی کہ حضرت آدم سرینا چی اللہ منی روح پیدا کو، ہما وہدی منا جستی کو، الست بربکم، من شمے رب نیاں؟ ما ہما جستے اور جواب نشہ توکا ہنچو خماراں کہ دنیگا تک من ہوش نہ۔ اور تو منا جست کنے کہ تئی رب کئے، من بیال بی تو ہنچو جلدی زانا چی؟ منکر نکیر گوشا، بابا بل تی، ایشی بل، ایشی را کار مدارے، ای مئیگی نہیں۔ ہاں، ای مئیگی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عزیزان محترم، تو فرمائیتے کہ اے جنی آدم ہے، چک ختم۔ فرعون گو کہ ہما شیر میں چے چکارا پیارے، اشی سینے سرا ایر بکنے، ہلاری بکنے۔ شیر میں چے چکارا آرتش، مات دل پشتا ایرش کو۔ چکارا کہ مات بو لگے، چکا سمجھے منا زنا مات شین واری نی۔ چکا وتی دپ پچ کو چو سرینگا لگے کہ مات پستان کجے کہ من شیر بور۔ مات آدی مات چمے ارس رچگا لگے۔ کہ اے معصومیں چک گوشی کہ من شیرے میچینگا آرتگے، آ نزاں کہ منارا ہلاک کنگا آتکگا۔ مات دل توکا محبت چک جوش جنتی، کمکی صبر توکا لرزش کہتی۔ کارچ آرگ بی اور چکارا دل مانگا کہ ادا شہید بکننتی۔ ماتا گو یبری صبر کنے، صبر بدارے یبری۔ جب کہ صبر بدارے یبری، چکا ہما ساعتا ماتارا چارے اور